আর বাংলাদেশ সেনাবাহিনীর মধ্যে সবচেয়ে অত্যাধুনিক এবং উন্নত মানের প্রশিক্ষিত বাহিনী হল প্যারা কমান্ডো বাংলাদেশ সেনাবাহিনীর মধ্যে বাংলাদেশ প্যারা কমান্ডো বাহিনী আরো বেশি উন্নত এবং অত্যাধুনিক সব অস্ত্র থাকে আর এই প্যারা কমান্ডো ব্যাটালিয়নের সবচেয়ে অত্যাধুনিক বাহিনী হল দা ঘোস্ট প্লাটন আসসালামু আলাইকুম ভিউয়ার্স আমি খান আর আপনি দেখছেন ইউটিউব চ্যানেল احسان ری ایکشن ود احسان میں امید کرتا ہوں آپ جہاں بھی ہوں گے انجوائے کرتے ہوں گے مزے میں ہوں گے اور فٹ فاٹ ہوں گے ویورز آپ کو بتائیں کہ بنگلہ دیش کی جو آرمی ہے اس کو بنگلہ دیش کی جو حکومت ہے اسے بہت زیادہ ماڈرنائز کر رہی ہے جدید کر رہی ہے اور ایسے ایسے اسلحہ ایسے ایسے ویپن بنگلہ دیش کے پاس بنگلہ دیش کے آرمی کے پاس آ رہے ہیں جو آپ سوچ نہیں سکتے اور بنگلہ دیش کی جو افواج ہے بنگلہ دیش کی جو آرمی ہے ملٹری ہے اس میں بہت سارے سیگمنٹس ہیں اس کی بٹالین دیکھ لیں پھر اس میں جناب اس کی پلاٹون دیکھ لیں پھر آپ دیکھیں کہ اس کی جو شان ہے جس کو کہا جاتا ہے کہ بھئی یہ جو بنگلہ دیش کا سیگمنٹ ہے یہ کمال ہے وہ ہے جی بنگلہ دیش کا پیرا کمانڈو اور اس سے بھی بڑھ کر اس سے بھی بڑھ کر جو اس سے بھی اچھا جو میں کہہ سکتا ہوں کہ سب سے بہتر جو ان کی پلاٹون ہے وہ ہے دی گوست پلاٹون جی ہاں دی گوست پلاٹون ایک ایسی پلاٹون ہے ایک ایسا یہ گروپ ہے کہ جو جو کسی سے کام نہیں ہوتا وہ یہ افواج ان کا یہ گروپ کر دیتا ہے دی گوست پلاٹون کا آپ کو یاد ہوگا کہ جو نافوار اگینسٹ میانمار ہوئی تھی اس میں اس ہی پلاٹون گوسٹ پلاٹون نے ہی کامیابی حاصل کی تھی اور ناکو جنے چپوا دیے تھے دن میں تارے دکھا تھے اور میانمار کی جو آرمی ہے اس کو کوئی سمجھ میں نہیں آئی تھی تو کون تھے وہ کوئی اور نہیں تھے وہ یہ ہی پلاٹون جی ہاں میں آپ کو پھر بتا رہا ہوں اور دیکھیں یہ جو پلاٹون ہے ان کے پاس اسپیشل قسم کے ہتھیار ہیں ان کے پاس جو اسلحہ آتا ہے ایسے ایسے ویپنز ہیں جو امریکہ کے پاس ہیں امریکہ کی افواج کے پاس ہیں اور پھر ان کے پاس ہیں اور یہ ایک ایسا گروپ ہے ایک ایسی اسپیشل فورس ہے بنگلہ دیش کی آرمی کی جہاں ان کو اسپیشل جو بڑا آپریشن ہوتا ہے جو کسی کوئی اور نہیں کر سکتا پھر ان کو بھیجا جاتا ہے اور رات کے ٹائم بھی یہ حملہ آور ہوتے ہیں اسپیشل ان کے پاس ایک ہتھیار ہوتے ہیں ویپنس ہوتے ہیں اور ان کے میں وہی بتا رہا ہوں آپ کو کہ ناف وار میں ان کو ہی ذمہ داری سونپی گئی تھی کہ بھائی ہم نہیں کر سکتے ہمارے پاس کی بات نہیں ہے دی گوست پلاٹون کو بھیجا جائے ناف وار میں ایک بڑی کامیابی حاصل کی تھی دشمن کے لگ بھگ بتایا یہ جا رہا ہے کہ چار, تین سو چار سو کے قریب جو فوجی ہیں وہ مار دیے تھے انہوں نے اس سے زیادہ تعداد ہے غالباً مجھے یاد نہیں آ رہا ٹھیک ان کے نمبر لیکن اب یہ ویڈیو کلپ ہے اسی کے بارے میں ہمارے پاس وہ دیکھیں گے کہ دی گوست پلاٹون ایک ایسا آرمی کا یہ گروپ ہے ایک اسپیشل فورس ہے بنگلہ دیش کی اور بنگلہ دیش کے پاس جو آرمی ہے اس کے پاس کافی سیگمنٹس ہیں میں پہلے بھی بتا چکا ہوں بٹالین ہے پھر اس میں آپ کو میں بتا چکا ہوں پیرا کمانڈونس ہیں اور یہ پیرا کمانڈو میں بتا چکا ہوں کہ کیسے ایک بنگلہ دیش کی شان ہے بنگلہ دیش کی آن ہے بنگلہ دیش کا نام ہے لیکن اس سے بھی بڑھ کر دا گوست پلاتون نے کیا کامیابیاں حاصل کی ہیں اسی کو پر ایک ویڈیو ہے ویڈیو کی طرف بڑھتے ہیں ویڈیو دیکھنے سے پہلے میری آپ سے ریکویسٹ ہے اگر ابھی تک آپ نے ہمارے یوٹیوب چینل احسان ریاکشن کو سبسکرائب نہیں کیا چینل پر فرس ٹائم ویزر کر رہے ہیں تو جناب چینل کو کر لیں سبسکرائب اور بیل آئیکن بھی پریس کر دیں ویڈیو کو لائک بھی کیا کریں کومنٹ سیکشن میں آپ اپنی فیڈبیک سے ہمیں ضرور آگا بھی کیا کریں لے جی ویڈیو دیکھئے گا 3 to 1 and Q بندھرا بانگدر شنہ باہینی پیتھی بیر مدھے انہوں আর বাংলাদেশ সেনাবাহিনীর মধ্যে সবচেয়ে অত্যাধুনিক এবং উন্নত মানের প্রশিক্ষিত বাহিনী হল প্যারাকমান্ডো বাংলাদেশ সেনাবাহিনীর মধ্যে বাংলাদেশ প্যারা কমান্ডো বাহিনী আরও বেশি উন্নত এবং অত্যাধুনিক সব অস্ত্র ব্যবহার করে থাকে এবং তাদের পোশাকের ভিতরেও নতুনত্ব রয়েছে এবং অত্যাধুনিক সব সরঞ্জাম ব্যবহার করে থাকে এই প্যারাকমান্ড বাহিনী আর এই প্যারাকমান্ডো ব্যাটালিয়ানের সবচেয়ে অত্যাধুনিক বাহিনী হলো দ্য ঘোস্ট প্লাটন বাংলাদেশ সেনাবাহিনীর ঘোস্ট প্লাটন হল সবচেয়ে অত্যাধুনিক বাহিনী বর্তমানে বাংলাদেশে যতগুলো বাহিনী রয়েছে তার মধ্যে সবচেয়ে অত্যাধুনিক অস্ত্র এবং উন্নত প্রশিক্ষণ গ্রহণ করেছে এই ঘোস্ট প্লাটন বাংলাদেশের কারা এই ঘোস্ট প্লাটনের সদস্য এবং তারা কেন এত অত্যাধুনিক অস্ত্র ব্যবহার করে এবং তাদের কাজ কি এবং তারা কখন কোথায় দেশের কোন স্থানে ছড়িয়ে থাকে সে সম্পর্কে কেউই তথ্য পায় না বা জানাও যায় না এমনকি আপনি ইন্টারনেটে সার্চ করলেও তাদের দু একটি পিকচারের বেশি কোনো কিছুই পাবেন না এবং বাংলাদেশের এই ঘোস্ট বাহিনীর কাজ কী এদের মিশন কী এবং এদের ভবিষ্যৎ প্ল্যান কী বা এদের সদস্য সংখ্যায় বা কত এবং এদের হেড কোয়ার্টারই বা বাংলাদেশের কোথায় অবস্থিত সেই সম্পর্কে একমাত্র বাংলাদেশের রাষ্ট্রপতি ছাড়া আর কেউই জানে না তাহলে আপনি বুঝতে পারছেন যে এই ঘোস্ট প্লাটন হলো বাংলাদেশের অত্যন্ত গোপন একটি বাহিনী এবং উন্নত প্রশিক্ষিত ভয়ঙ্কর একটি বাহিনী তবে আমি ইন্টারনেট ঘেটে যতটুকু তথ্য পেয়েছি সে সম্পর্কে আপনাদের কিছু জানিয়ে রাখি এই ঘোস্ট প্লাটন মূলত হলিয়ার্টে যখন সন্ত্রাসী হামলা হয়েছিল দুই সালে তারপরে তৈরি করা হয় মূলত স্পেশাল মিশন এবং সম্মুখ যুদ্ধের জন্যই মূলত এদেরকে উচ্চ প্রশিক্ষণের মাধ্যমে তৈরি করা হয়েছে এই ঘোস্ট বাহিনী মূলত এক ধরনের ফেস মাস্ক ব্যবহার করে যেটা দেখতে অনেকটা ভূতের মতো এজন্য বাংলাদেশ সেনাবাহিনীর মধ্যে এরা ভূতের দল নামে পরিচিত মূলত বাংলাদেশ সেনাবাহিনী নৌবাহিনী প্যারা কমান্ডো এবং বিমান বাহিনীর উচ্চ প্রশিক্ষিত সৈনিকরাই এই ঘোষ প্লাটনে যুক্ত হতে পারে এবং এরা বর্তমানে পৃথিবীর সবচেয়ে অত্যাধুনিক সব ব্যবহার করে থাকে তবে আমি বাংলাদেশের নিরাপত্তা নিরাপত্তাজনিত কারণে এবং এই ঘোস্ট প্লাটনের অস্ত্রশস্ত্র সম্পর্কে আপনাদেরকে কোনো তথ্যই দেব না কারণ এতে করে শত্রুরা তাদের গোপন তথ্য জেনে যাবে আর আমি কখনোই চাইব না যে বাংলাদেশের অত্যন্ত গোপন এই বাহিনী সম্পর্কে ভারত কোনো তথ্য পাক এবং এই ঘোষ প্লাটন কি কি অস্ত্র ব্যবহার করে থাকে সে সম্পর্কে আমি নিজে জানলেও তা এই ভিডিওতে আপনাদেরকে জানাবো না কারণ আমার এই চ্যানেলের অনেক ভিডিও অনেক ভারতীয়রা দেখে থাকে এতে করে তারা বাংলাদেশের ঘোস্ট প্লাটনের অস্ত্র সম্পর্কে জেনে যাবে বন্ধুরা আপনি জানলে অবাক হবেন যে বাংলাদেশের এই ঘোস্ট প্লাটন কিন্তু পৃথিবীর মধ্যে অন্যতম ভয়ঙ্কর একটি বাহিনী এবং এরা শতভাগ গোপনীয়তার সাথে সকল কাজ করে থাকে হয়তো আমার আপনার মধ্যেই মিশে আছে ঘোষ প্লাটনের কোনো সদস্য হয়তো সে সম্পর্কে আমাদের কোনো ধারণায় নেই বন্ধুরা বাংলাদেশ সেনাবাহিনীর এ ঘোষ প্লাটন সম্পর্কে জেনে আপনার কেমন লাগলো তা অবশ্যই আমাদেরকে কমেন্ট করে জানাতে পারেন এবং দেশের জন্যে জীবন দিতে আপনিও রাজি আছেন কিনা তা কমেন্ট করে জানাতে পারেন তো আজকে এ পর্যন্তই দেখা হচ্ছে পরবর্তী ভিডিওতে আল্লাহ হাফিজ تو ویورز مرض آپ نے یہ ویڈیو دیکھی ہے دی گوست پلاٹون اور پھر بنگلہ دیش کی آرمی کس طرح سے بنگلہ دیش کی حکومت اپنی آرمی کو ماڈرنائز کرتی ہوئی نظر آ رہی ہے اور ایک ایسی پلاٹون کے بارے میں بات کی یہ ویڈیو بھی آپ نے دیکھی اور دیکھیں بنگلہ دیش اب ایکانومی اور بنگلہ دیش کی معاشی لحاظ سے بنگلہ دیش اس سطح پر پہنچ چکا ہے کہ اب بنگلہ دیش کو ضرورت آن پڑی ہے کہ وہ اپنی افواج کو بھی مضبوط کرے وہ اپنی سرحدوں کی بھی حفاظت کرے تاکہ کوئی دشمن اس کی طرف میلی آنکھ سے نہ دیکھے اگر کوئی دیکھے تو پھر اس کا مو توڑ جواب بھی دیا جائے اور بنگلہ دیش کی یہ میں سمجھتا ہوں کہ جو پالیسی ہے بنگلہ دیش کی یہ جو پلاننگ سٹریٹریجی کہہ لیں آپ جو اب وہ اپنا رہا ہے وہ کمال اور کس طرح سے بنگلہ دیش وہ ویپنز لے رہا ہے جو ایک میں کہتا ہوں کہ بڑی افواج جس میں آپ پاکستان کہہ سکتے ہیں ترکی کہہ سکتے ہیں اور بھارت وہ ویپنز ان ممالک کے پاس نہیں ہیں جو بنگلہ دیش ویپنز لے رہا ہے ترکی سے لے رہا ہے فرانس سے لے رہا ہے جرمنی سے لے رہا ہے اور پھر آپ دیکھیں فرانس سے اور چائنا سے لے رہا ہے کیوں کیونکہ ان سب ممالک کے ساتھ جو بنگلہ دیشوں کی شراکت داری بہت ہی اہم ہے ان کے ساتھ جو ان کی دوستی ہے ڈپلومیٹک ریلیشنز کو اگر ہم بات کریں وہ بھی بہت اچھی ہیں تو ویورز آپ بھی بتائیے گا اس ویڈیو کے بارے میں انشاءاللہ نیکس ویڈیو میں آپ کے ساتھ ایک بار پھر ملاقات ہوگی تب تک کے لیے اپنا بہت زیادہ خیال رکھیں گا اپنے اس چینل کا بھی اللہ حافظ